اے کھسدن یار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، تھوڑا آواز دینا۔ حیدری، حسینیہ، زندہ باد۔ شہیدیت، مردہ باد۔ غیر دے دشمن تے لعنت۔ بے شمار۔ نعرہ صلوات۔ اللہم صل علی محمد۔ او بھائی، ہیلو، ڳلاں نہ کرو، ٹائم تھوڑا ہے۔ ہک ڳالھ اٹھ، او اتھاں ونڄ گپاں لا۔ صلوات گھڑے، اللہ شامل ہے، صلوات ہی نہیں پڑھدے کہ۔ اڄ ادھا بندہ صلوات نہیں پڑھی، عظیم عبادت ہے صلوات۔ اللہم صل علی۔ کوئی لمبی مجلس نہیں، تمام ذاکرین، مومن، مومنات، تمام دی نوکری سٹے سیٹ توں گھن کے عزاداری چ اوندا ہی حصہ ہے جیڑھا کہیں کوں پاݨی پلاوے۔ جیڑھا نہیں پیا ٻلیندا، اوندا عقیدہ کمزور ہے۔ ہر بندہ ہی مجلس وچ نہیں آندا، ہر بندہ مجلس کروا ہی نہیں سڳدا۔ تے جیڑھے نیوے پئے ٻلیندے، مجلس او کرویندے جیندی ڈیوٹی حسین دی ماں نال۔ حیدری۔ تیݙے چھیویں امام دے مومن عزادار، ساکوں فضول زبان پسند نہیں۔ او فضول ہے جیڑھے ٻاہر ڳلیاں اچ گپاں لاون یا کہیں دیرے تے زمیندار تے وقتیاں کرن، او فضول ہے۔ تیݙے چھیویں امام دے ساکوں ݙو زباناں پسند ہن، یا مسجد اچ ٻولے یا ذکر شبیر اچ ٻولے۔ نعرہ ہی ٹھڈا ٹھڈا مریندے ہو خدا دے بندے۔ حیدری۔ تہاݙا قصور نہیں۔ امیر کائنات دے پتر دی جتی دا صدقہ جیڑھا رزق کھاندے ہن، او علی کوں چھوڑی کھڑے ہن۔ ہاں، ہݨ نہ ٻولیں، چنڳی ڳالھ تے نہ ٻولیں ہݨ۔ ایویں نہیں لالا۔ اوئے لکھ نہیں، 2 لکھ نہیں، توں 5 لکھ گھن، عزادار ݙیوݨ واسطے تیار ہن، مگر اوندے بابے دی ولایت نہ چھوڑ۔ اے جیڑھا واہ واہ نہیں پیا کردا، لائناں ݙو ہی نہیں، یا اوں لائن اچ کھڑو یا وتی قطار اچ کھڑو۔ غلط ہے؟ تساں میرے ذاکر اکھیں دا نور ہو۔ میں وی ذاکراں دا نوکر ہاں، میری ذاتی جنگ نہیں، نہ دشمنی ہے۔ سال دے بعد وت کوئی ایہو جیہاں کم کردن جو ساکوں ٻولݨا پوندا ہے۔ ایویں نہیں؟ او جیڑھے واہ واہ نہیں وے پئے کردے، میں کہ لکھ نہیں، 2 لکھ نہیں، توں 5 لکھ گھن، اے 50 لکھ جو محرم دا گھندن تے عزادار ݙیندن، مگر حسین دی ماں دی ونڈ ݙیکھ۔ توں آندے سال 5 لکھ گھنݨ والا پندا ودا ہوندا ہے، بانی دگنا ہوندا ہے۔ اچی آواز نال مل کے۔ حیدری۔ زندگی ہو۔ انہاں دی اپݨی ونڈ ہے۔ سݨدے پئے ہو؟ ولایت، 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 ولایت۔ نماز وچ ڳئے تاں پھس ہن ذاکر۔ ایویں نہیں؟ ٻولو۔ نہیں پھس ڳئے؟ ایہو تے اتھاں آکھ نہیں، پرچار نہ کر۔ اساں انہاں مولوی نال پڑھدے نہیں۔ اے مولوی نہیں، وݙے وݙے مجتہد جو فتویٰ ݙتی کھڑن۔ تے توں چپ دا روزہ رکھی ٻیٹھیں، تیں کݙاں ولایت چھوڑی انہاں دے آکھیں تے؟ اچھا، انہاں دا قصور نہیں۔ زندہ باد۔ ٹھیک پیا آہدے۔ 12ویں کوں تاں آوݨ ݙے۔ اچھا، امام عادل ہوندے۔ لالا جیڑھا نہ ٻولیسی، میݙی کوئی ذاکر نہیں، اوندا عقیدہ کمزور ہے۔ مولا دے ذاکراں توں گھن کے ہو سڳدا میں تھی چھوڑ ݙیواں، آخری عزادار تک۔ امام عادل ہے۔ بھئی مصطفیٰ، زندگی ہووی، علاقے نال، وسیب نال، پورے خاندان نال وسدے رہو۔ امام عادل ہے۔ جیڑھا نہیں پیا ٻولیندا، وت پیا آہدا امام۔ تے جیڑھے چپ ٻیٹھے، لال حسن رضا، ساݙا او امام نہیں۔ تیݙا میݙا او امام ہے جیندے کول وقت پچھ کے سفر کریندا ہے۔ سݨدے پئے ہو نا؟ تے امام عادل ہوندے، اپݨا تے ڈھیر ݙکھ ہوندے، اپݨا تے ارمان ہوندے۔ اساں جو ذاکر ٻیٹھے ہک ٻئے دی مجلس تے نہ ونڄوں ݙکھ لڳدے یار، بڑا ارمان۔ سانگا تے عزاداری پھوڑی والا نہیں یار۔ مولا دے ذاکر سوچ ایویں نا، سانگا اے نا۔ امام کوں آوݨ ݙے، اپݨا تے وݙا ݙکھ لڳدا ہے، 12واں تیݙے کول پچھسی، میݙے ݙاݙے دی ولایت کیوں چھوڑی آ؟ اچی آواز نال مل کے، حیدری۔ میرے بعد میں آپ پڑھݨے، میرے بابے دا ٻچڑا ہے، انتظار نہ کراواں۔ 14 سال لوہے دے پنجرے اچ کھڑا رہیے۔ او توڑ تک ہے آوے۔ اے نہیں کہ پنج روون تے پچھلے کوں پتہ ہی نہ ہووے۔ 14 سال، 14 سالاں چ کوئی روزہ قضا نہیں۔ ٻولو، 14 سالاں چ کوئی نماز قضا نہیں۔ وت پیا آہداں، 14 سالاں چ کوئی روزہ قضا نہیں۔ 14 سالاں چ لالا کوئی نماز قضا نہیں۔ جے رووݨے تاں لفظ تے توجہ کر، 14 سالاں چ کئی دفعہ زہر ملی ہے۔ تھوڑے بندہ ہے کیتی، ایݙا وݙا مجمع ہے، اندازہ تھی نہیں ویندا۔ ایݙا وݙا مظلوم رضا دا بابا، تیݙا ستواں امام، ٻولو، تہاکوں ناں نہیں آندا؟ امام موسیٰ کاظم، تیݙی زندگی ہووے چچا۔ مولا دے تمام ذاکرین، سٹیج سیکرٹری، ساؤنڈ والے، آخری عزادار تک۔ ایں ڳالھ دی تیکوں سمجھ آئی، مصلے تے روسیں۔ میݙا بابا پڑھدا ہا، سارے مدینے والے سید لالا مظلوم ہن، ساݙا نبی مظلوم، امیر کائنات مظلوم، نبی دی دھی مظلوم، حسن مظلوم، حسین مظلوم، سارے مظلوم، مگر میݙا بابا پڑھدا ساراں نالوں وݙا مظلوم رضا دا بابا۔ تیݙا ستواں امام موسیٰ کاظم جے اڄاں ہائے نہیں کیتی، ایں واسطے مظلوم ہے، مظلوم امام دیاں وطن تے 18 دھیاں۔ تہاکوں سمجھ آندی پئی؟ پچھلے دا نوکر۔ 18، آکھو چا، 18، 18 دھیاں سیدہ دا، 19 پتر۔ جیڑھی اوکھی دعا ہے دل چ رکھ، قبول تھیسی۔ کہ جو باب الحوائج پیا پڑھدا، 18 دھیاں، 19 پتر، تے ایݙا وݙا مظلوم ہے میݙا بابا پڑھدا ہا، 18 دھیاں چوں لنگھ ڳئے، دھی دی قبر مدینے۔ نہ کہیں پتر دی۔ قبراں نال قبراں، ٻولو، سارے ٻولو یار، ٻہوں تھکے ٻیٹھے ہو۔ انسان تھک ویندے۔ مجلس کیرلے شروع تھئی ہے؟ 8 وڄے۔ ٹائم ہݨ کے تھی ڳئے؟ 2، 2:30 تھی ڳئے۔ کتنے گھنٹے بݨدے ہن؟ 6، 7، 8 گھنٹے۔ اس توں وݙی قسم ہی کوئی نہیں۔ اے حسین دی قبر ہے، سرکار وفا دے علم۔ ہݨ سیداں سارے ذاکراں سوزیاں توں منتاں کریساں۔ رووݨ نہ وی تاں سارا مجمع ہائے کر چھوڑے۔ اے ایݙا وݙا مظلوم ہے جیڑھا 24 گھنٹے نہیں کھڑا۔ جیڑھا مہینہ، جیڑھا سال، 2 سال، 5 سال، اے ایݙا وݙا مظلوم ہے جیڑھا 14 سال ٻیٹھا نہیں۔ جیڑھا 14 سال ٻیٹھا نہیں۔ اتھاں پکھے کوئی نہ، اتھاں بجلیاں کوئی نہ۔ ایویں کھلا جیویں بارگاہ، ان جگہ نہیں۔ کوٹھا نہ، کھلا نہ۔ کوٹھے دے اندر میݙا بابا پڑھدا پتھراں دی دیوار، پتھراں دی دیوار دے اندر لوہے دا پنجرا۔ خالی پنجرا لا جیکوں چارے پاسوں سیخاں۔ کوئی نماز پڑھدے تے رضا دے بابے سیخاں چ 14 سال اچ کوئی نماز قضا نہیں کیتی۔ تے ایݙا وݙا مظلوم رضا دا بابا جیندے مرݨ دے بعد زیور نہیں لتھے۔ ایں لفظ تے توجہ کر، میں اپݨے پیارے بھائی کوں ممبر ݙیواں، جیندے مرݨ دے بعد، ٻولو، لتھے۔ تے ٻول پو، تے کومل حسین دعا کر کے ویسی آ، جیندے مرݨ دے بعد مولا دے ذاکر نہیں لتھے۔ لہاوݨ دی کوشش بڑی کیتی۔ کئیں کیتی ہے؟ محمود لوہار۔ لالا اوندی منت ہئی، اللہ میکوں پتر ݙیوے، میں مدینے والے سیداں دے کم مفت کریساں۔ جیڑھے ٹائم میکوں اطلاع ملی ہے نا، رضا دے بابے دیاں قیداں چھٹ ڳئین، تے اڄاں زیور، ٻول پو یار، اڄاں زیور نہیں لتھے۔ محمود لوہار بستر تے ستا پئے۔ ایندے ویڑھے اچ ویݨ آئے حسین دی زخمی ماں دا۔ ونڄ منت پوری کر۔ ہاں، میں صدقے تھیواں۔ محمود لوہار چاچا ہݨ لگ چھوڑیندا پیاں، ہتھیار چا کے، اے دور نہیں جیویں ہݨ جدید دور ہے۔ مکمل ہتھیار، گنڈڑی لالا طاہر عباس مولا مزید رنگ لاوی۔ گنڈڑی چا کے پل بغداد تے آئے جو میں رضا دے بابے دے زیور لہاواں۔ پورے ضلع جھنگ دا مجمع، دور دور دے عزادار کچھی چوں آئے ودن، توجہ کر۔ 5 گھنٹہ دے بعد او چٹی ݙاڑھی والا مومن کوں آئے بیٹھا کردے کہ چپ ہن۔ ایندے ہتھوں ہتھیار ڈھہے پئن، لالا فخر ہتھیار ڈھہے پئن۔ ہکل مار کے آہدے، حسین دی زخمی ماں، ناراض نہ تھیویں، ارمان اس ڳل دے، زیور تاں لہہ پوسن، تیݙے ٻچڑے دیاں ہݙیاں ٹٹدیاں۔ اڄ کئی بندے تھکے بیٹھے ہن، کنہاں ہائے نہیں کیتی۔ زیور تاں ٻولو، زیور تاں لہہ پوسن، زندگی ہووی۔ نقصان ٻولو، ٻہوں تھیندے۔ حسین دی زخمی ماں دا جواب سݨ۔ جیڑھی اوکھی دعا وت منت پیا کرداں، دل اچ رکھ۔ ہکل مار کے آہدی، محمود لوہار، تیݙا ہک پتر ہے، میں حسین دی زخمی ماں، توجہ کرے مولا دے ذاکر، میں حسین دی خالی ولی ماں۔ بی بی آہدی ہے، میں تیݙی منت ہی کردی ہاں، نالے دعا ہی کردی ہاں۔ حسین کیڑھی منت؟ بی بی آہدی ہے، جے ہݙیاں ٹٹدیاں تاں وت انہاں زیوراں نال دفن کرو چا۔ جے 14 سال لوہے دے پنجرے اچ کھڑ کے گزار ڳئے، ٻولو، تاں وت قبر اچ گزار ویسی۔ زہر مل ڳئی اس۔ ایوب پہنچ ڳئے، اتھے چھوڑ تے۔ چلو ہک بین سݨو، ایوب پہنچ ڳیا۔ سید دے امام لب پووی سنڄاݨ ویسی۔ آہدے قیدی کیہو جئی ڳل کردے، میکوں رضا دا بابا ملے۔ میں کیویں نہ سنڄاݨاں، سید دے 5 سال نوکر ریہے۔ امام دی کوئی نشانی؟ آہدے ہا قیدی، میݙے امام دی پیشانی والا نور کتھائیں لکدا۔ تیݙے امام مدت پریشان وال پیشانی توں ہٹین، نور دی چمک نکلی ہے، ایوب دا جگرے نال متھا لڳے۔ ہتھ ٻنھ کے آہدے، اوں ویلے ݙسیسیں جݙاں نوکر مر ویسی۔ سید آہدے، جے توں ڳولیندا ودیں، او غریب میں آں۔ وسدے رہو۔ 14 سالاں دا قیدی میں آں، رضا دا بابا میں آں۔ ہتھ ٻنھ کے آہدے، اجازت ݙے۔ سید آہدے، کیوں ویندیں؟ آہدے، میݙا امام تیکوں ڳولیندا ودا ہم، توں لبھدا ناویں۔ آہدے، مولا میں لبھ پئے، جیڑھا کجھ میݙے کول خزانے جمع کرویندا، تیݙی ہتھ کڑیاں لویندا۔ ہتھ ٻنھ کے آہدے، تیکوں مدینے ݙیندا وداں تے ول جو دھیاں تھک پیاں نی۔ آہدے، مولا جݙاں عید آوے، تیݙیاں دھیاں دروازے تے آ کھڑدیاں۔ سید آہدے، کیا ہے، چھٹݨ دے لالچ نہ ݙے۔ ایہو آخری وین، ہتھ کھول وین۔ سید آہدے، کیا ہے، چھٹݨ دے لالچ نہ ݙے۔ اے لائن یا نہ لائن، اڄ رات میݙی قید چھٹ ویسی۔ ہتھ ٻنھ کے آہدے، کیڑھے ویلے چھٹݨی ہے قید؟ میکوں ݙسا، میں کیڑھی جا تے انتظار کرݨا ہے؟ سید آہدے، رات کوں آرام کریں، جݙاں ݙینہہ ابھرے، پل بغداد تے لڳا ہوئے۔ ہتھ ٻنھ کے آہدے، وینا، آہدا میکوں ݙسا کتنیاں دھیاں ہن جنہاں دے برقعے؟ آہدے مولا ٻچڑے کتنے ہن جنہاں دے عمامے گھناواں؟ سید آہدے کجھ نہ آݨے، ہکو کفن۔ آہدے مولا کفن کیا کریسیں؟ سید آہدے گھن جو آسیں میں مل پوساں۔ سارا راز پل بغداد تے کھل ویسی۔ اے خوش ہو کے ٹر ڳئے۔ دروازے ݙینہہ لہہ ڳئے۔ مغرب عشاء دی نماز۔ تیݙیاں اکھاں کوں ݙیکھ کے میں وین ودائے، توجہ کرے۔ مغرب عشاء دی نماز اوکھی پڑھی سی۔ ہے جو نہیں کیتی، سوکھی پڑھی سی۔ چچا زار ملی ہوئی۔ جگر کپیج کپیج کے ٻاہر آندا پیا۔ نماز پڑھ کے درود ݙے کے فرمیندن، اڄ طلحہ دروازے کنوں ویندے، سیداں دے گھر ویندا۔ او جوانو، کمینہ دشمن آ طعنہ مار کے آہدے، ہائے قیدی، تیݙا کوئی گھر ہے؟ سید آہدے، میݙا او گھر ہے جتھاں نبی رک ویندا۔ بابا، ملائک پہرے ݙیندے آئے، کیوں آئے؟ سید آہدے، اولاد کوں ملݨ۔ ݙوجھا طعنہ مار کے آہدے، ہائے قیدی، ایہو آخری وین، ہائے قیدی، تیݙی اولاد ہی ہے؟ سید آہدے، میں غریب دیاں 18 دھیاں۔ سید آہدے، میݙے ہݨ وی پتر۔ آہدے، دھیاں پردہ دار ہوسن، پتر چنڳے نہ نہیں۔ ملاقات کیوں نہیں آئے؟ جوانو، تہاݙے امام دا جنگلے نال متھا لڳے۔ سید آہدے، گلہ نہ ݙے، 12 گھروں ٹر آئے۔ نہ میݙو آئے، نہ بھیݨیں دا ول ڳئے۔ او میݙے ٻچڑے دیوار